السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ہر دمگ ءَ وش ءُ شادان باتے۔ سکی سوری شما ہچبر مگنداتے، گلیں آسمان ءِ جمبر مئے گوں شمئے سرا ہر وھدا ساہگ بات، شما ہر وقتا بہارانی تہا باتے۔ گلیں راج، ما ہنو روگانے دیم پہ سبدان پنودی نیمگا شکار ءِ واسطہ ما روگانے۔ شما تا آخر ہمے گوں ما ہمراہداری بکنے۔ شما تا آخر ہمے گوں ہمراہداری بکنے، ما چاریں کہ چنچو شکار بی، چنچو مرگ ما جنیں اور چنچو مردمے گوں ما گند و نند بی، چون چونیں ندارگ شما چمے دیما گوازینی، تا آخر ہمے گوں ما ہمراہداری بکنے۔ کسے نوکیں مئے چینل سرا اتکگ کہ چہ داستانے گا، اے چینل ءِ واسطہ نوکیں، گڑا آخر سبسکرائب بکن، لائک بکن، کمنٹس بکن تے کہ آ مارا کوان دمگا چہ چارگانے۔ شما ہمراہداری بکنے، ما اودا سر بی، انشاءاللہ شمارا آ ندارگا پیش داری، انشاءاللہ۔ اچھا، کم شمارا اے جاگہ پیش دارگانو، ما نو یعنی اتکگیں ادا شکروے دمگیں۔ شکروے نزیک ما اتکگیں، ادا کراسی ہوٹلے، ادا ما نمازی وانی، مسیت ءَ نمازی ما وانا، پدا گڑا ما دیما رواں۔ چار نگر روگا ہے۔ شما لیٹ نہیں ہے؟ ہاں؟ لیٹ نہیں ہے؟ اے جاگہ شما آپ کم باز ہے۔ پیرجان باغ روگا ہے؟ برو مکا ہمودا۔ اچھا، گلیں راج، ما اے پس و اشتر کہ ادا چرگانا، گونڈو گوشی شمارا ما شیر وارینی، باریں کیتی۔ اے ندارگا دشتے ہمے خوشی، دشتے ہمے وشی کہ ماشاءاللہ پس، گوک، دان، مرگ، شکار، پکنک، درسیں ندارگے ہما کہ وشی شمئے اے دشتے سرڈگارانی سرا ملیت۔ اے چرگان ماشاءاللہ گرانڈ۔ گرانڈ شیر وشتریں پسے۔ شر گرانڈ۔ گرانڈ وشتریں، ہاں؟ چا وشتریں۔ ہاں۔ تو حاجی دوشگ نہ زانے؟ حاجی اوشی، حاجی۔ آؤ۔ اچھا، گلراج، چہ دو گرانڈ دوشت۔ نو ماشاءاللہ پسارا دوشگانے۔ گونڈو ماشاءاللہ کریم چکا۔ شمارا سک دیریں پس گونا۔ چچو ٹائم بی، چچو سال بی؟ دو سے سال بی۔ ہاں۔ گوک اشتر کئی کائیں؟ میگا۔ جندے ونی، ہاں؟ یک وتی ہاں، دو نیمگی۔ آہا۔ گوک بھی وتی ہاں تو؟ ہاں۔ جنگا ہوں۔ رندا جتا رند گونے کو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ گوشتر شیر مانے؟ ہاں۔ گوشتر دو آپ سے ہیں؟ تقریباً کدی سا ہاں؟ یک سال کے بعد۔ سال یا بعد؟ ہاں۔ گوشتر چچ سال سا، 2 سال؟ ہاں، یک سال کے بعد۔ گڑا آپ سان تو شگا ہے، سال بعد صاحب۔ 4 ماہ گڑا 8 ماہ بعد گڑا صحیح۔ 8 ماہ بعد۔ اچھا، گل راج۔ کجا روگ ئے؟ کجا روگ ئے؟ کجا روگ ئے؟ بلوچ زبر ئے تو۔ ہاں؟ بلوچ سکھتا بھائی شما۔ لوگ کجا؟ اود مو گوست والا۔ اودا گوست۔ لوگ کے کے؟ لوگ من برات۔ ما تو؟ ما تو۔ دگہ؟ گوار۔ سندھے کے نا؟ ہاں۔ بلوچی زانا ہاں؟ ان۔ آ نہ زانا؟ ان۔ صحیح۔ شما گوک زاتگاں ہو؟ ہاں۔ دوشے؟ ایزک کی ہستے؟ ہاں؟ ایزک کے سر دوشے؟ منتے؟ ہاں۔ سب ایزک زانے؟ شیرا ماکن صبح سرا؟ ہاں۔ ہستے؟ ہاں، ہستے۔ ہم سب دوشے؟ ہاں۔ گڑا شپی میں یار چی کہاں گڑا ما ویڈیو کہیں۔ بل لوگ من اشتگاں۔ آ لوگ، آ لوگ لسیاں، ہاں، گندے، آ لوگ، ہاں؟ اے نا، آ نا۔ ہاں۔ اے نیرا چیا سر نا، بال کمو لوگ۔ آؤ۔ پشت والا ہندو ہیں، بلے دیمی والا لوگ میں۔ تئی نام کیا ہے؟ سرفراز۔ پتے نام؟ مراد۔ مراد سرفراز نام بگیرے منا گوشنگو۔ او۔ صحیح۔ ہمودا من برات است ساجد نام۔ ترا مسترے؟ انا، آؤ۔ آپ، اے کیا ہیں پیدا کی؟ اے آ لوگ ہے۔ شیدا چی ہستے؟ اے گوک ترا گون تا؟ ہاں۔ اے گوکا؟ انا۔ ہاں۔ آ خدا چلنا۔ ہاں۔ صحیح۔ پربو سنگت۔ گوک ہلتے ہلتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سنگتا شیر پسو گرانڈانا دوشت، ماشاءاللہ زبردست۔ اچھا، اودا شمئے لوگا۔ ہمیش میں راج شکاری میں روگانے باریں دو شانتل جنگا، شانتل چی سرا نشتگیں۔ باریں ما چارانی ماشاءاللہ۔ یکی کا، یکی کا بر بچنے پر مارو۔ یک کا جا عثمان، آجے۔ یکی جتی۔ یک کا نہیں تھی۔ ارے چلے۔ دو تیر، دو شانتل۔ ہاں؟ دو تیر دو شانتل۔ تماشے۔ تئی بادشاہی تماشائی۔ تئی بادشاہی تماشائی۔ حاجی، یکے تو جا۔ یکے کا؟ ما نہ تاری بیچارہ شما۔ یکے کا مدی، یکے کا۔ اشی کار نہیں۔ یکے کا۔ بارے؟ چکل راج ماتکیں دا۔ اے پندو دیاں۔ دست نماز گراں۔ اے دگہ کینالا۔ باقی اے گوکاں، ہم شمارا اے گوکاں پیش داری۔ ما گندگانے کہ ما مرچی چار کساں دشت تر و تابا شکارا۔ راج آج دست نماز گرگانے۔ کم شمارا اے جگہ پیش داری۔ گوکانی گونڈکیں ندارگے چمن دیما گوازینی۔ ماشاءاللہ، بسکل۔ اے ہما گوستگیں ویلوگ ات کہ شمارا پیش داشتگا۔ ہپت گوک اتاں، ہپت جاگہ مرچی دواں۔ دو اشاں، یکے گوسکلے۔ اے لہتے لوگاں کہ شاں آ ٹیم با ڈگارانی سرا نشتگ انت و ادا وتی وقت ءَ را گوازینتا۔ نوں کہ پنودی ءَ ہمے یکے ڈیم ءِ آپ کہ کٹے کم بو، ادے گیشتریں مردم شتنت و اے ڈگارانی سر یلہ دات۔ اے لوگ ہما لوگاں چہ لوگاں۔ انوں اے لوگ ءِ تہا مردم نے شتگاں۔ اے چوناں ما شمارا پیش دارگاناں۔ اے پنودی ءِ ڈگاراں شمارا پیش دارگاناں۔ سر سر بوتا۔ راج کمو شمارا مشن پیش دارگاناں۔ من گپتا ہمدا، ادا آجی ءِ ڈگاراں۔ نوں ادا ماشاءاللہ یکوئی محمد اسلم گوشگانی کہ منا شیلانچ وارینے، شیلانچ وارینے، شیلانچ وقت، شیلانچ وقت اتک اسلم وارینے کہ ٹیم نوں اسلم تو شیلانچ وار۔ ٹینٹ وار شیلانچ۔ بواری مان واب۔ نا، کجا نا، نا، بسم اللہ کن، درست کن۔ پریشان۔ مولا مارو صبح سرا اے بلائیں کٹ، کٹ، اے بلائیں گلاس، تھال۔ مولا من اچی لاگری مولا یا عثمان اچی لاگر تیرا من بول شش ماہ رند شدو چار کن اچو زاندی من پجے نیری۔ مولا تو خوش۔ مولا، ہاں؟ ہاں۔ مولا ساتوش من نبی نوا من دوستی۔ پدا اچو وشی بو ملکان اچو۔ بس کن۔ بس کن۔ بر، بر، بر۔ بیا، بیا۔ نگه من دپتا ہی بو۔ من نے بری۔ آجے وری۔ یو جا آتم جانے ورگ ہیں۔ نواز جان تو ورگ ہے۔ رندا ہم رندا۔ تو نہ لوٹے۔ ہاں۔ بل نال نہیں۔ نہ نہیں نا، میں ما غلطی کو نہ نہیں کو۔ چلناچ بور پتہ نہ مبی۔ نہیں، مزہ نہ دا۔ مزہ نہ دا یعنی۔ بلوچی نہیں۔ آو، میں مرچی گلگا زمیش کمی استی کہ ما چلناچ ورگانا بلے۔ نہ بلے نہیں۔ نہ آئی پہ نہیں۔ پرچہ کہ نہ واجکار سری کہ راستہ نہ انو اللہ تک ختم بوتگا۔ محمد اسلم نو گوشگانی کہ نائے کمی، اگر نائے پہ بوتی تو یعنی ٹیسٹ دوبالا بوتگا، ڈبل بوتگا۔ بلے شکر ہے، اللہ تعالی ہمارا انچو دات ہم ورگانا۔ چونی ما شکار گرا زات کگتا، شکار میں ہوں خاص نبو، شکار مار لیٹ دراتکا۔ سے شانتل مجتا، سے تیرے گوا۔ یک کی درچکان جاتے واجہ، درچکو نہ لگتا۔ درچکو پاد اتکو شتاں، باقی یعنی واجہ گوشگانی کہ تپنگ صحیح نہ ایں، ہمیں واسطہ کہ شری سرا شکار بوگا نہ ایں۔ نو سے شانتل گوں متنگری ہا ہوں تالو پاٹو و نہ کتگاں، بلے نو ما وتی گزارا یا کہ ما وتی نہاریا گوں چاولا یعنی بٹا گوں، شیلانچا گوں، اے ماہی گو میں ہمیں تینوکی نانے گو مکنا گانا۔ ادا اس کا ہمیں بولا ادا چپس کرمی والا۔ نانی کرمی۔ نا، اچھی بھی والا۔ کوہن نانے۔ گڈ، آ گوکے واسطے نانے۔ گوکے کنے تو شکن نہ چیز مورا نے۔ اچھی نہیں ہونا تو تو میں کلا لوگ آئی بڑی ماہی بھی نہ وارتا بلا نو ورگا نہیں۔ اچھی ورگا نہیں۔ لوگاں نہ وارتا بڑی ماہی۔ بلے نو وار موت۔ ورے وڑے۔ اے نہ چکا وا شام روغن نہ ورا بے۔ نہ ورا۔ نہ کن ورا۔ روغن بس نہ لگی ورا۔ نہ لگی ترا۔ روغن نہ لگی روغن۔ بی پی ترا۔ ما نہ کن چاول روغن نہ وی نہ ورا۔ گڑا مرچی گزارا شلنا چکوں بکنگو کہ وڑے چانس ترا نہ وی لیبے۔ اے وہ قدرتی او۔ کینا پوکسا کما۔ تازہ نہ۔ تازہ نیا؟ تر ما دستا کر، پوری تر ما دستا بوٹو کچی۔ پر شلناچ، پر نا بلوٹی، پر شلناچ لوٹی۔ شم بزرگی دستا کا۔ ہاں۔ ہاں۔ فوٹو کشے؟ ہاں۔ اے وجہ اولی مردمے کہ یا مردمے دو چائے گوں۔ پس شیراں۔ اے پس اے شیراں۔ تو نہیں علی با؟ اے نا علی با؟ ہاں۔ واہ، زبردست، زبردست۔ اے پسے گا۔ ہاں۔ باز کم رہے تو پشتا۔ ارے۔ برداشت ہو گئے کام۔ تو گل راج ما اتکیں ادا۔ ادا اشانا شش، سے دانا شانتل گوں۔ اے گو شما شانتل اندر پاڑ کنن، نو بارے دیما چی کنن، ورنت۔ نو صبحگی نما شکار اتکگ، میں مرگ، مرگ و سے دانا۔ سے دانا پاٹ کنگا نہ۔ سے دانا شانتل پاٹ کنگا نہ۔ شانتل ہم کہ جنگی نے، تاج روچ میں زوال کو۔ کجا شتا ہوتا؟ کہ؟ آپ و دومی آ۔ ہاں، ہاں، سچین۔ ہاں، سچین۔